Good morning, everyone. Today, inshallah, we will continue on the previous lectures. Today, I will start first. We will handle two main topics. The first of them is to finish the quadratic part of graphing quadratic functions. أنا already started this in the previous session. وبعدين إن شاء الله بإذن الله أنا هكمل على الجزء بتاع regression. I'm sorry. الـ sequences والبروجريشنز ونشوف النهارده اذا كان عندي arithmetic progression او اذا كان عندي geometric progression نبص عليهم ونشوف ازاي بيتعمل. اوكي؟ الجزء الاولاني اللي عايز اكلمك فيه وهو خاص بالكوادراتيك فانكشن. خليني قبل ما اتكلم على قبل ما نبص على السلايدز I want to go through it with some remarks about quadratic function. In the previous session, افتكر انا قلت لك ان لو انا عندي main form A x squared plus bx plus c equals 0 انت كده بتجيب the points of intersection with the quadratic function and the x-axis. يبقى if we are trying to solve x squared ax squared bx plus c equal to 0 if you put it on this form you are getting the intercepts with the x-axis. Okay? طيب the general form ay which ax squared bx plus c will make idea going through this function is to find the vertex, is to identify the vertex. The vertex is really very simple. All you have to do is to get the x component, which is negative b over 2a, and the y component is simply f of this value. Okay? You want to get the vertex. Second step, you will have to look for the sign of A. If it is positive, it's going to be open upward. The negative, it will be open downward. يعني وانا عندي positive, انت عندك الشكل بتاعك يا إما open upward, يا إما الشكل بتاعك open downward. طيب, في عندي ده طبعاً في حالة إن A is a negative value, ده في حالة إن A which is a positive value. خلي بالك ان في سبيشال كيسز في جنرال فورم بس انا مش عايز اديها لك دلوقتي انت باخدها معايا في ليفل 4 اوكي في جنرال فورم للكوادراتكس بتكونكت كل ده مع بعض طيب في سمبلر فورمز اوف ذا كوادراتيك فانكشن سبيشالي سبيشال كيسز اف يو هاف واي ايكوال اي اكس سكوير اتس سمبلي ا بارابولا اند ات از سيمتريك اباوت ذا اكس which doesn't have a power on it. So when you look at this function, it's a quadratic function. It's going to be a parabola, second degree parabola, actually symmetric about the y-axis. So خلي بالك in the special case from this one. Simply you have b equals 0 and c equals 0. Another information about this function or about this case, you have the y-intercept equal to 0. In any functions, if you need to get the y-intercept, simply insert x equal to 0. وقت ما احط x 0 بجيب ال y intercept. الشكل اللي هو او ال points اللي ال function دي بتقطع من ال y axis. فهنا لو انت خدت بالك هتلاقي الشكل بتاع ال function دي هي y بيساوي a x squared it's symmetric about the x axis and a is positive so it's open upward. In a similar manner, if you have y equal negative a times x squared, it's gonna be exactly the same but it will be looking down. طيب لو انا عندي الكيسز الثانية y equal a x squared minus or plus c حاجة بالشكل ده لو انت واخد بالك هنا ال b بيساوي كام؟ بيساوي 0 صح كده؟ اللي هو الجنرال فورم ده الجنرال فورم ده الجنرال كيس اللي بتدي لك البوزيشن in any way لكن لما اتكلم على ان ال b equal to 0 it's another special case بس خلي بالك ان السبيشال كيس اللي انا بتكلم عليها دي هي سمبلي بيحصل السيمتري اباوت الاكس اللي مش عليه باور يعني اذا ستيل سيمتريك اباوت الواي اكسس بعدين لو انت عايز تجيب الواي انترسبت سمبلي انسرت اكس ايكوال تو زيرو فيبقى الشكل عامل ازاي؟ يبقى بكل بساطه هذا الاكس اكسس ده الواي اكسس it will be symmetric about الواي insert x equal to 0 it will give you the y intercept يبقى هنا مثلا السي لو الـ A positive هيبقى الشكل بتاعك باصص لفوق بالشكل ده. طيب لو انا بعمل y equal negative a of x squared plus c whatever
يبقى اذا سمبلي ادى الاكس ده كده الواي هنا بوينت سي وطبعا لوكينج داون موفت. خلي بالك من المعاني بتاعتي. خلي بالك ان in this case there is no x intercept. لذلك لو انت بتتكلم على الكيس كيسز زي بالشكل ده ان الكيرف لوكينج ابورد وان الفيرتكس بتاعتك ابوف الاكس اكسس مش هيبقى عندك بوينتس اوف انترسكشن. وبالحالي وفي الحاله دي لو انت بتحل كوادراتيك ايكويشن هيديك نوريت سولوشن. طيب لو انا عندي الكيس بالشكل ده اكيد هيديلك تو بوينتس اوف انترسكشن. وبالتالي البوينتس دي لو هي سيمتريك بوزيتيف 3 ونيجاتيف 3 it will be handleable once you start solving this equation وتلاقي ان ال I'm sorry b squared minus 4ac equals 0 معايا. طيب لو انا عندي الشكل بتاعي move to the left او to the right يبقى دي الكيس اللي هتلاقي عندك factorizing or two real solutions which is are different numbers. فاهمين يا شباب؟ حد متابع اللي انا بقوله؟ انت فاهمني؟ اه طب بس انت بتنبح فانا نسيت خفت انك مش فاهمني. طيب يعني تمام اوكي تمام حلو. طبعا ده موجود عندك على كانفاس مشروح الجزء ده وموضح لك الكيسز بتاعته بس ده الملخص السريع جدا بتاعه. افتر اول داون ذا رود انا بعد كده ان شاء الله هفهمك الجنرال فورمولا بس مش عايز ادخلك فيها خلاص ده كافي فور ذا تايم بين. بس ان جنرال المين فورم اوف كوادراتيك فانكشن كان بي موفيز دي واي ماينس بي ايكوال كي times x minus a to the power of 2. This is the case that you can handle any quadratic function whatsoever, special cases, general case, let me know. ده بنتكلم عليه ان شاء الله السنه الجايه. ماشي؟ اوكي، بيرفكت. تمام، والعرف انزل بقى معايا. طبعا الكلمتين دول موجودين عندك هنا. معلش، ثانيه واحده قبل ما اخش في دول، عايز برضو اوري لك حاجه ظريفه قوي. بصوا يا شباب، What is the case if you have x equal y squared? يا ترى في الحالة دي ده الشكل ده عامل ازاي؟ It's still a parabola, quadratic function, okay? But it is symmetric about the x axis. وبالتالي بيبقى الشكل بتاع ده هو طبعا if in the x positive and y positive they have the same sign, هيبقى الشكل بتاعك حاجة بالوضع. Symmetric about the x axis. وخلي بالك ان لو انا بحاول اجيب ال y as a function in x هيبقى y بيساوي positive or negative root of mean of x. وبالتالي الجزء اللي فوق ده اللي هو y equal positive root x makes sense. والجزء اللي تحت اللي هو y بيساوي negative of a root x. ده ال cases بتاعت ال symmetry about ال x axis. وبرضه similar manner. لو انت they are sharing the same sign it will be looking to the positive direction. If one of them negative هيبقى نفس الكيس بالظبط بس هتبقى looking to the negative direction. معايا يا شباب؟ ده عشان يبقى الكونتكست بالنسبه لك كامل انت فاهم كويس. طيب انا هرجع تاني للكوادراتيك فانكشن. شو عملك ان ده ايه؟ اكس سكوير يبقى هو symmetric about the y axis. الـ A affects الـ gradient. الـ A بتتحكم في الجناح يا ترى مقفول أو مفتوح. فاهميني؟ كل ما الـ A تكبر كل ما الـ A بتكلم على الـ value دي إذا كانت 2 إيه الـ difference بينها؟ لو هي 4 إيه الـ difference لو هي 9؟ كل اللي بيحصل إن كل ما بتكبر الـ value of A إيه اللي بيحصل من الجناح؟ بيضم على الـ y axis. طيب it will be more open or more wider once you start dealing with A smaller. لذلك هنا بص y بيساوي x سكوير لما خليتها 3x سكوير هتلاقيها مضمومه على y axis. لو خليتها half x سكوير هتلاقي بدا الجناحين يفتحوا wider and so on. طبعا نفس الكلام بالظبط لو انت بتتكلم على نيجاتيف ال a بالنيجاتيف. ده الكيس نيجاتيف 1 ده الكيس نيجاتيف 3 ده الكيس بتاعت نيجاتيف half in a general case. تمام؟ برضه نفس الكلام هو بيقول لك سيمتريك اباوت الواي اكسس. خلي بالك الـ A لو هي بوزيتيف هيبقى هو بيكلمك هنا على الـ A برضه الكلمتين اللي انا قلتهم اذا كانت نارو او ويل بي لارجر. الاوريجن طبعا الفيرتكس دي الكيسز اللي احنا بنتكلم عليها ده الحاله الثانيه. طيب لو عندي A اكس سكوير بلس C نفس الكلام بالظبط سيمتري اباوت الواي بس هيبقى الواي انترسبت هنا بكام؟ بيساوي C which is depend على الـ value of C was positive or negative. معايا؟ تبعيني؟ طيب حلو قوي. طب
معلش قبل ما اكمل حد يقول لي هنا الواي انترسيبت بكام؟ ها؟ زياد بين؟ اه مين؟ مارك على نفسك. طيب مستر مارك هنا الواي انترسيبت بكام؟ اه عملت ايه؟ حط اكس بزيرو سبستيتيوت اكس بزيرو يقول لك ده واي انترسبت. يبقى فعلا الشكل اللي قدامي ده الواي انترسبت بتساوي كام؟ بتساوي زيرو. معايا يا شباب؟ طيب لو احنا رجعنا للشكل اللي ورا مثلا على سبيل المثال هو بيدي لك بعض امثله هنا. يعني لو انا عندي واي يكبر اكس سكوير بلس 3 يبقى هنا الواي انترسبت بكام؟ ب 3 لان لو حطيت اكس بتساوي زيرو هيدي لك 3. طبعا خلي بالك هنا مفيش انترسكشن مفيش اكس انترسكس مفيش اكس انترسكس. طيب ان سيميلر مانر لو انا جيت هنا بنفس الاسلوب وطبعا برضو خلي بالك تلفت نظرك لو انا بجيب اكس انترسكس انا بحط واي ايكوال زيرو. معايا خالد؟ طب حط لي واي ايكوال زيرو هنا هيبقى زيرو ايكوال اكس سكوير بلس 3 which is gonna lead to ان اكس سكوير should equal to negative 3 which is impossible. لذلك مفيش. طيب لو جيت على الكيس اللي وراها لو حطيت بجيب الاكس انترسبت سمبلي هنسبت الواي بيساوي 0 يبقى يو ار سولفينج اكس سكوير ماينس 2 ايكوال 0 يو ويل اند اب هافينج اكس ايكوال بوزيتيف اور نيجاتيف روت 2 هيدي لك 1.4 نيجاتيف 1.4. معايا؟ طبعا الكيسز اللي تحتيها وانس ان انت عندك هنا في نيجاتيف ساين ان فرونت اوف اكس سكوير او نيجاتيف ساين ان فرونت اوف اكس سكوير. اخر حاجه عايز اكلمك فيها كل ده انا عديت عليه بقى المره اللي فاتت انا كلمتك على الجنرال كيس ازاي اقدر استعملها كويس بجيب نيجاتيف في اوفر 2 اي حددت الفيرتكس اقدر استخدم بوينت سبورتنج بوينت علشان تو جيت ا فول جراف او اكزاكت كل ده مكتوب عندك هنا مش في اي مشكله. طيب انا عايز احل عشان يبقى الجزء ده خلاص تماما وانت مستريح فيه قوي انا عايز تو سولف ذيس فانكشن. هو هنا بيقول لك سولف ذا كوادراتيك ايكويشن جراف كده given that the solution lie in the range of x negative 3 to x equal 2 determine also the coordinates and the nature of the turning point of the curve if it was maximum or minimum. مرة اللي فاتت انا كلمتك في ديت لو ال a positive you will have minimum point لو ال a negative you will have a maximum point. طيب تعال step by step نعملها. اول حركة هعملها انا طبعا بغض النظر عن الستبس اللي موجوده انا I would like you to go through these steps exactly. First of all write it as a function يبقى y will equal to 4x squared plus 4 of x minus 15. دلوقتي اقدر to get the vertex. How to get the vertex؟ يبقى v is gonna equal to negative b over 2a. مليني كده negative b which is divided by 2a 8. يبقى اذا simply انت بتتكلم على نيجاتيف 1 اوفر 2 وهبدا اعمل بيها سبستيتيوشن. نيجاتيف 1 اوفر 2 تو ذا باور اوف 2 از جونا بي ا كورتر تايمز 4 از جونا اند اب ايفنج 1. 1 ونيجاتيف 15 از جونا بي نيجاتيف 14 صح؟ بعدين نيجاتيف 14 وانت عندك نيجاتيف 2 اي ثينك نيجاتيف 16 مش كده برضه؟ ارجوك اعمل سبستيتيوشن معايا. انا مش حللها اللي بعوض غلط. تاني وانس مور negative half to the power of 2 a quarter times 4 is gonna be 1 plus negative 15 you will end up having negative 14 negative 14 and the negative 2 so it's gonna be negative 16 exactly. Okay perfect. يبقى اذا ده first step. انا كده جبت مين؟ vertex. ولا الحركه اللي بعدها. طيب انا عايز اجيب البوينتس اللي بيحصل فيها intersection simply. يبقى اذا I will solve this equation. It's really up to you how to handle it. شوف فكر عايز تعمل ايه؟ فاكتورايزنج ولا عايز انك انت تحلها كومبليتنج سكوير او عايز تعمل لها اناليسيس باي لو كله في ايدك او تحلها بكالكليتر انا ما بطلبش منك حاجه. طبعا اي ثينك انها هاندبل يعني اعتقد ان انا ممكن اقول انا عندي هنا 2x وعندي هنا 2x خلينا نقول هنا 5 وخلينا هنا نقول هنا 3 ده هيديني 6 وده 10 which is the difference will be 4 we are in a good shape adjust the signs بتاعتها I think ده يبقى نيجاتيف it's gonna I'm sorry ده يبقى بوزيتيف علشان يدي لك بوزيتيف 10 والاذر هيبقى بالنيجاتيف علشان يدي لك النيجاتيف 10. يعني اذا ده معناه ان الاكس I'm sorry الاكس انترسبتس easily are the two points. انت كده عرفت ال two points. البوينت الاولانيه
will develop x equal to 3 over 2 which is simply 1.5 طبعا الواي كوردينيت بكام؟ الاكس انترسيت الواي كوردينيت بكام؟ 0 طبعا يبقى اذا ده بيساوي 0 برضه الاذر 1 اتس جونا بي نيجاتيف 2.5 وهيبقى الواي كوردينيت بتاعها بيساوي كام؟ بيساوي 0 يبقى انا عرفت التو بوينتس اوف انترسكشن طيب على سيك اوف الديبيت حد يقدر يجيب لي الواي انترسيت؟ واي انترسيت الراجل اللي قاعد ورا زعلان مني هو انا كنت بجيب الواي انترسبت ازاي؟ احط اكس بزين احط اكس بزين ماشي؟ تاني يبقى انا هرجع على الايكويشن بتاعتي اما احط اكس بزيرو على طول هيروح يدي لك الواي انترسبت يبقى انا دلوقتي عرفت الواي انترسبت يبقى جبت الواي انترسبت اللي هو سيمبلي بقى كام دلوقتي الواي انترسبت؟ ها؟ اكس بتساوي زيرو او تاني حط لي اكس بتساوي زيرو يعني يديني هنا نيجاتيف كام يا باشمهندس؟ نيجاتيف 50 طيب انا عايز هو بيقول لك خلاص انا كده متاكد ان غالبا اجابتي مظبوطه لسبب لان هو قال لك خلي بالك ان السولوشن اوف ذيس كوادراتيك فانكشن اوريدي اكزيست بتوين مين ومين؟ نيجاتيف 3 ومين؟ و2 واحنا اوريدي عملنا كده ما هو ادى 1.5 وده كام؟ نيجاتيف 2.5 وي ار ان ذا رينج بتاع الفاليوز اللي هو عايزها طيب اخر حاجه اعملها له على طول اعمل تيبل اوف سبستيتيوشن which is very very simple I think most of you already have the key bank buttons in your calculator so you can use it او simply start substitution هذا x وهذا value of y هو بيقول لي negative 3 اقدر استخدم negative 3 احط له negative 1 0 مثلا وانا عارف الفاليو عندي 0 احط 1 احط 2 وهكذا كومبليت التيبل بس دلوقتي اصلا انا مش محتاج الكلام ده كله انا على طول انا اقدر اعمل جراف بيرفكت في الوقت اللي هو انا الاكس اكسس وده مين وده الواي اكسس فيرست اوف اول فين البوينتس اللي انت جبتها بتاعت الاكس اكسس اللي هي 1.5 نيجاتيف 2.5 يبقى هنا عند 1.5 وهنا عند نيجاتيف 2.5 الفيرتكس عن فين؟ الفيرتكس فين؟ عند نيجاتيف هاف هتنزل هنا عند نيجاتيف هاف وتحت خالص عند نيجاتيف 16 يبقى انا عندي هنا نيجاتيف هاف ونيجاتيف 16 انا جبت الفيرتكس ادي الفيرتكس بتاعتي شكل الكيرف لازم يطلع ازاي؟ الكيرف بتاعتي يطلع كده يطلع هنا ويكمل لفوق وهيجي من اليمين يبص ده ويكمل لفوق وبالفعل البوينت دي ميك سنس انها تبقى نيجاتيف كام؟ 15 اهي اكس بزيرو واي بنيجاتيف 15 بقيت شويه النقط اللي موجوده هتحطها كديكور خلاص في اربعه بس انت جبت لي اللي انا عايزه كمان شويه لما نيجي نخش في الفانكشنز اقدر اديترمن الدومين والرينج سمبلي اول ما انا عرفت احدد مين ذا فيرتكس لان كده لو انا عايز اجيب الرينج اي ويل ستارت فروم هكلمك في ده تاني ويل ستارت فروم نيجاتيف 16 اب تو انفينيتي فور ذا رينج الدومين از جونا بي فروم نيجاتيف انفينيتي تو بوزيتيف انفينيتي سهل قوي ان انت تعمله لو عايز الجنرال ماشي حق شباب معايا اي مشاكل قول دكتور هو انا عادي الفيرتكس دي اطلعها من الدفرنشيشن انت خدت الدفرنشيشن بقى اصل انا ما مش متعود على انت خدته دلوقتي لا بس انا عارف اعمل لما تاخده نبقى نشوف موضوع الدفرنشيشن لكن فور ذا تايم بينج يو ار نوت الاود تو يوز ات تمام كده يعني انت عندك تاسك 1 ام سوري الفيرست كلاس وورك انا بقول لك دلوقتي على التيجو بتاعك which is gonna come up within the seventh week انت ما خدتش دلوقتي you can't use it تمام واضحه تمام اوكي يا شباب اي استفسار؟ تمام؟ تمام لسه في حاجه هي البوينت بتاعتي دي او الكيرف ده represent a maximum or a minimum الفيرتكس بتقسم maximum ولا minimum؟ طبعا لو انت جيت بصيت كده هتلاحظ ان دي مينيموم مين؟ فاليو مش كده؟ وطبعا انا عرفت انها مينيموم فاليو ازاي؟ لان دي اقل بوينت وذ ذا نيبر هود بتاعتها فيبقى اذا الكيرف ده بيريبريزنت مينيموم ودايما غالب دايما ان جنرال لو الفاليو اوف اي بوزيتيف يعني انت عندك بوزيتيف فاليو ده ويل ليد تو ميني بوينت طيب لو الفاليو اوف اي نيجاتيف غالبا بترجع على طول مش غالبا دايما بيطلع معاك ماكسيموم بوينت
كده كل الحاجه اللي انا عايز اديها لك بالنسبه للكوادراتيك فانكشنز خلاص اتظبط. هو عامل نفس الكلام بالظبط، كتب لك الفانكشن بتاعتك سوستم من سبستيتيوشن، بالتالي هو انديكيتد الفانكشن بتاعتك، عمل ديتيرمينيشن للفاليو بتاعت الفيرتكس، وطبعا هتلاقي الكيرف بتاعك ادالك نفس الكومنتس، وجد الانترسكشن بتوعك الاكس اكسس نفس الاسلوب بالظبط. هنا الكوني بوينتس اللي هتقول لك ده واي ايكوال تو زيرو، هيحصلوا عند نيجاتيف 2.5 1.5، خلاص انت عارف ازاي تحلها. لو انت عايز تجيب الفاليو زي ما انا قلت لك الواي انترسبت، جاست سمبلي انسرت اكس ايكوال تو زيرو، هيبقى عندك الفاليو دي اللي هي نيجاتيف 15، فكل حاجه سهله. اوكي؟ اي مشاكل؟ الراجل اللي لسه حمرها خلاص فوقنا مش كده؟ اوكي. شكرا. ده بالنسبه للجزء اللي كان فاضل من الليكتشر اللي فاتت. انا عايز بقى اتكلم معاك على الجزء الجديد اللي هو في الجزء بتاع السيكونسز. اوكي. تمام. ده الجزء الجديد اللي هو حاطه، وطبعا برضو كل ده ستيل الكونتنت ده كله انت عندك خلفيه عنه. سو بيجمع معاك ده عشان ان شاء الله بعد كده اللي فيه بعض الكورسز هيبقى مطلوب فيها، بعض الموديولز هيبقى ريكوايرد ان انت يبقى تعمل اناليسز للكونفرجنس بيريودز والدايفرجنس بيريود. فهيبقى هيساعدك جدا ان عندك خلفيه عن السيكونسز. كمان برضه هتاخد فورير سيريز، وبالتالي ده موجود برضه في ليفل 4، اي ثينك في ليفل 5، سم اوف يو ليفل 4، سم اوف اول اذرز هيبقوا ويذن ليفل 5، وبرضه هو اتس بارت اوف اكسبانشن، فهو بيبدا يغذي الافكار دي معاك من دلوقتي. اوكي؟ طيب. نفس الكلام، كل حاجه موجوده عندك على كانفاس، وهتلاقي الليكتشر دي ريكوردد. الكلام الثاني بالنسبه للتست، اعتقد التست هيبقى وزن ذا 7 ويك، بنحدد التاريخ بتاعه ب 24/2. اوكي؟ تبع للسكيدول ده لو هو ثابت، واعتقد انه اكيد نزل عندك على كانفاس، مش كده برضه؟ طيب تمام. طبعا خلي بالك احنا خلاص خلصنا الستريت لاين والجرافس دلوقتي. انا هبتدي اول اخش في الجزء بتاع الاريثماتيك. هو مش 24/2 عشان 24/2 ده مش اكتر. ما انا مش عارف. مكتوب هنا ان هو في سكند لكتشر، يعني مثلا الاسبوع بتاع 24/2. اوكي. يعني انا دي نقطة انا مش متأكد منها. معايا؟ بس هو بالنسبة للجدول اللي موجود معايا ده الترتيب بتاعته. هو مكتوب عندك ايه على كانفاس؟ بص هو أول واحد من كل لوب بس كل لوب ساعة يوم السبت. اوكي. ودي بتبقى الأسئلة بتاعتهم بتبقى اللكتشر الاثنين والأربعة. طيب أنا برضه هلفت الانتباه إن الناس تنزل لك أناونسمنت بالديت بالظبط وبالتاريخ، ينزل كأناونسمنت وينزل كأسايمنت مفتوح قدامك عشان الناس تبقى عارفة المواعيد. طبعا خلي بالك ان المواعيد كلها كايرو تايم، انا لسه محمل على الميديولز اللي انا بشغلها او الميديولز اللي انا مسؤول عنها، انا بعت للناس بالاساينس مواعيد التستس واكدت ان هو بالسيتنج بالتايم بتاع يعني. كويس ان انت قلت لي على المعلومه. اوكي. طيب تمام. انزل بقى بالنسبه للجزء بتاع السيتس. طيب ايه هو اللي بيقصد بيه سيكونس؟ سيكونس سمبلي مجموعه من النمبرز، there is a relation connecting them. Either in increasing or decreasing. ده اللي مكتوب عندي. A set of numbers that are connected by a definite law or called a sequence. Each of the numbers in the sequence is called a term of a sequence. كل رقم من الأرقام الموجودة بيتحدد بيه term. First term, second term, third term, and so on. طيب example زي ده مثلا. 1, 3, 5, 7, and so on. لو أنا بصيت للسيكونسز دي أو السيكونس الموجودة قدامي، remark ان النمبرز دي كلها في ريليشن كونكتنج ذم. ايه الريليشن اللي كونكتنج ذم؟ بص بالراحه كده هتلاقي 1 بعدين بقى 3، يعني ده معناه ان انت ادد 2، بعدين 3 بقت 5 يو ستيل ادينج 2، 5 بقى 7 يو ستيل ادينج 2. يبقى اذا اقدر اجيب النمبرز اور سبيكليت النمبرز اللي هتيجي بعد كده. اللي جاي بعد كده هيبقى 9، اللي جاي بعدين يبقى 11 وهكذا. طبعا انا بشير لده first term, second term, third term, fourth term, and so on. يبقى اذا ده الترمز المختلفه بالنسبه للسيكونس.
In a similar manner, لو انت بصيت على النمبرز اللي موجودة انا عندي 2 بعدين بقت 8 بعدين 8 بقت 32 بعدين 32 بقت 128 and so on. وبالتالي إذا سكرم باي مولتبلاين البريفيوس تيرم بكام؟ بأربعة. برضو الأرقام دي موجودة في تتابع ماشي مع بعض. هنا بيقول لك بتم the next two terms in this sequence still كلام بسيط جدا. انت عندك 3 6 9 12 difference between each of them is كام 3 I think. يبقى اذا الترم اللي جاي بعد كده the first second term fourth يبقى fifth term is gonna be 15 والترم اللي بعديه is gonna be 18 مثلا. طيب لو عندي 9 5 and 1 برضه still the numbers دي there is a relation between them. You are missing, you are subtracting 4, I think. يبقى إذا the fourth term is gonna be negative 3, اللي بعدين is gonna be negative 7, اللي ورا negative 11, and so on. طيب حلو جدا، نفس الأرقام هو برضه مكلمك على ده. طيب عندك 2, 6, 18, 54، لو أنت خدت بقى كل term من ال terms دي، the difference between و between the next term إنك multiplying by 3. فال 2 times 3 is gonna be 6, 6 times 3 is gonna be 18 and so on. بلا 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 هذا اجيب ال other terms اللي موجودين معك. whatever هو في سبب. طبعا ده بالنسبه لل terms الاساسية. هنا بنكلمك على ال nth term وده ال general term اللي منه I can reproduce any of the terms that exist in a sequence or a series. هنا مثلا على سبيل المثال بيقول لك والله ده مثال لل general term. هنا الجنرال تيرم السمبلي 3n بلس 1. طيب رايت داون ذا فيرست 4 تيرمز. هات لي الفيرست 4 تيرمز. كل اللي عليك تعمله انه سمبلي اي ويل سبستيتيوت انستيد اوف n ايكوال 1 ذيس از غانا بي ذا فيرست تيرم. بعدين ريبليس n ويز 2 از غانا بي ذا سكند تيرم. ريبليس n ويز 3 از غانا بي ثيرد تيرم اند سو. برضه ان سيميلر مانر فور ذا سكند بروبلم. عند 1 عند 2 عند 3 عند 4 أنا جبت الـ numbers بتوعي which is gonna be 4, 7, 10, 13 and so on. In a similar manner بنفس الأسلوب لو أنا عندي 4n minus 1 وعملت نفس الـ substitutions يبقى الـ numbers بتوعك 3, 7, 11, 15 and so on. ده as a general idea about sequences. هيبدأ بعد كده هيكلمك على الـ arithmetic progression أو الـ arithmetic sequence بالتحديد يعني. طيب ملخص ده إيه اللي يهمني بالنسبة للـ arithmetic؟ الارثماتيك يعني بوتوم لاين وركز معايا قوي ده خلاصه فيه خلاص انا اقدر احل اي مسائل بعد ما اقول لك الكلمتين دول. عمليه بسيطه جدا جدا جدا. اولا شكل البروجريشن بتاعتك دي بتبدا ب A بعدين A بلس D A بلس 2D A بلس 3D and so on وانت ماشي على طيب الترمز اللي موجوده ده الفيرست ترم ده T1 term number 1 ده term number 2 ده term number 3 بلا بلا بلا. طب الجنرال تيرم بتاعها شكله عامل ازاي؟ جنرال تيرم حلو قوي. جنرال تيرم بتاعها يو كان فورجيت A بلس N minus 1 تايمز D. ده الجنرال تيرم اللي انت يو كان يوز تو ريبروديوس اني اوف ذا تيرمز. سمبلي لو انا حطيت 1 يبقى انا بجيب الفيرست تيرم طلعت انسرت 1. 1 minus 1 0 0 times d is gonna be 0 so it will you will get a which is simply the first term. If you need the 10th term simply you will insert 9 using a and using b. طبعا a is the first term, b is the constant value between all the terms in the arithmetic progression. يعني مثلا على سبيل المثال 1 5 9 13 is an arithmetic progression. Simply انا عرفت منين؟ انه لو جيت the difference between the second and the first it's gonna be 4. 9 minus 5 is gonna be 4. 13 minus 9 is gonna be 4. So if you look to the general term هتلاحظ ان انا محتاج ال A محتاج ال D وطبعا ال N minus 1 ده بيديلك الترم اللي انت بتدور عليه او العدد اللي انت عايزه. لو انا بصيت بالنسبه للسيكونس اللي موجوده فوق كده معناها ان الـ A بتاعها بيساوي كام؟ N والـ D بتاعها بيساوي كام؟ بيساوي 4. يبقى أي arithmetic progression in order to
have a full determination. Or in order to determine in full, you will have to know the first term and the constant of it. طيب انا احتاج فيها ايه كمان؟ احتاج السم اوف تيرمز. لو انا عايز اجيب اس ان، اس ان هنا بسيط قوي. طيب الاس ان لو بتاعه بيقول ايه؟ بيقول سمبلي ان اوفر 2 اوبن براكت 2a بلس ان ماينس 1 تايمز دي. يو ار دون. مش عايز منك حاجه. طبعا دايما الجيم اللي هلعبه معاك هنا هو انا عندي الجنرال تيرم التي ان، الجنرال تيرم هو عباره عن a بلس n ماينس 1 تايمز دي. انت شايف عندك هنا كام حاجه؟ a وn ومين؟ كل الكويستشنز اللي انت هتتعامل عليها بوتوم لاين. هديك الاثنين وتجيب الثالث. يعني مثلا اديك التي ان واديك ال a وال d واطلب ال n. ادي لك ال n وال d وال t واطلب ال a. ادي لك ال a وال n وال d وال n واطلب ال t n وهكذا. ده بوتوم لاين. لو انا حبيت ان انا اجيب السم، انت عشان تحصل السم ده محتاج كام حاجه؟ ثلاثه. n number of terms a first term d. يبقى معلوم معاك خلاص. يبقى انا دايما دول ادا فيرست يعني ده فاريبل 1 فاريبل 2 فاريبل 3 فاريبل 4. انا دايما هدي لك كام الفور 3 لان هي كام ايكويشن؟ ايكويشن 1. ده بوتوم لاين. يبقى كل الافكار بتاعت المسائل فكر في اللي انا قلت لك عليه انك تو ديترمن ال a او ال n او ال n او ال d. تقدر انك تجد كل الافكار مش في اي مشاكل واتس اوكي. خلاص الجزء ده كله خلاص. تعال نشوف ده بالنسبه للارثماتيك بروجكشن. شويه هدي لك جيومتري عندي وارضان. طيب تعال بص على الكلام ده اهو. a a بلس d a بلس 3 d. خلاص انا عرفت ان ال a خلاص اتس دان. ال a ده فيرست تيرم والدي ده كونستنت تاني وال n ده جنرال تيرم. انا معايا جنرال تيرم بتاعي. هنا مثلا على سبيل المثال 1 4 7 10 13 اي مشاكل معاها؟ طيب انا عايز اجيب ال 12th term. عايز اجيب ال term number 12. اعمل ايه الراجل اللي بيسمع ده؟ اول حاجه اكتب الفورمولا. اول حاجه لازم ايدنتيفاي الـ A بالنسبه لـ D. الـ A بتساوي كام؟ 1. طيب والـ D if exist 4 minus 1 ب 3 7 minus 4 ب 3 3 3 يبقى الـ D ده بيساوي كام؟ 3. الجنرال تيرم يقول ايه؟ يبقى تي ان هيساوي 1 اها بلس ان ماينس 1 تايمز كام؟ تايمز 3. طيب انا عايزك تجيب لي ال 14th ام سوري 12th تيرم. يبقى اذا تي 12 will simply equal to 1 بلس 11 تايمز 3. يبقى ده هيدي لك 30 كام؟ 34. اي مشاكل؟ اتفضل. is always 1. No, it will be different. For this sequence it will be 1. For other sequences it will be different. What's A? What's A? ال A first term. The first term of your sequence. The first one. For this problem or for this example, ال A equal me 1. For other examples it may be different. It's always we will see. First term always given. Not for sure. This is what I've told you previously. If you look to this equation, you will find you have A, you have N, you have D. I will give you two of them, or the three of them, and I will ask you about certain term. Or I will give you geometrical examples. Okay? طيب, if I want to get the sum of the first 10 terms, how do you get the sum of the first 10 terms on me? لو أنا عايز أجيب the sum of the first 10 terms, بكل بساطة بكتب اللو. اللو بيقول ايه؟ اللو بيقول n over 2 open bracket 2a plus n minus 1 times d. How many times do you sum بتاع مين؟ first 10 terms؟ Simply. يبقى إذا ده يساوي 10 over 2 open bracket 2 times 1 plus 9 times 3. That's the sum of the first 10 terms. يبقى العملية ببساطة خالص اللو بستخدمه واعمل فيه سبستيتيوشن خلاص انا بقول اوكي. تعال نشوف بقيه الهاندلنج او بقيه البروبلمز اللي اوريدي اكزيستنج. انزل هنا طبعا عمل لك البروف. هو اللو جيب لي
اللي هو بتاع n over 2 equal to a plus n minus 1 over d. قال لك احنا هنجيب الفيرست تيرم واللاست تيرم وي ويل جيت ذا سام ديفايدد باي 2. يبقى كده انا سبيكيليت الفاليو بتاعتهم ادي القيمه بتاعته افتر بروف اتس جونا بي n over 2 to a plus n minus 1 d. يو ار نوت جونا بي اسك اباوت ذا بروفز. يبقى انا فور ذا اريثمتيك بروجريشن يهمني اعرف ال a فيرست تيرم d كونستانت فاليو جنرال تيرم which is a plus n minus 1 d the sum of terms اللي حضرتك شايفهم خلاص وي ار كونسيدر. تمام انزل معايا مندي لك برضه بروبلم ثانيه او نفس البروبلم اللي فاتت بيسالك مدي لك ال a ب 1 وال d بيساوي 3 عايزك تحسب sum of the first 7 terms simply replace every n عن طريق 7 وال d بتاعتي ب 3 وال a بتساوي 1 هجيت الفاليو على طول زي ما انت شايف بتطلع بالظبط. دي مسائل دايركت. تعال نكمل. هنا بيقول لك find the nth term of the sequence 1 4 7 انا حليتها فخليني احل اللي بعديها. واعتقد ده اجابه على السؤال اللي انت سالته ايه يوسف. For the second progression خلينا نحلها كده مع بعض. I have 3 9 15 21. First of all, is it an arithmetic progression or not an arithmetic progression? How to know? Get the difference between the terms. يبقى second term minus first term. Just a second. First term, second term minus, أنا بجيب second minus the first. يعني t2 minus t1, which is simply gonna develop 6. In a similar manner, 15 minus 9, 6. 21 minus 15, it's gonna be 6. So now a equal 3, d is gonna equal to 6. Write the general term, Mr. Yusuf. General term will equal to a plus n minus 1 times d. If يبقى ده يساوي 3 plus 6 n minus 1. This is the general term. I want you to get the 15th term. 15, 14, 6. Okay, so in order to get t 15, the 15th term, it's gonna be 3 plus 6 times 14. You are all set. Very good. Okay, I need the sum of the first 10 terms. I need to get the sum of the first 10 terms for this sequence. Simply, I will write the law. Sn is going to equal to n over 2, open your bracket, 2a plus n minus 1 times d. I need to get the sum of the first 10 terms. معايا خالد؟ يبقى I will replace n بكام؟ ب 10. يبقى إذا هنا s 10 is going to equal to 10 over 2, open your